السلام علیکم دوستو، کیا حال، سݨاؤ، خیر ہے، ٹھیک ٹھاک؟ امید کرنا میرے سارے دوست ٹھیک ہوسن، اللہ دے فضل و کرم نال ہوسن۔ دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مقابلہ 360۔ ویڈیو ݙیکھݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل تے ݙے تے آل کر ݙیو۔ تاں دوستو، اساں آئے کھڑے اڄ دریا والی سائیڈ تے، تے میرے نال ݙیکھو سارے میرے دوست، میری پوری ٹیم موجود ہے۔ اوں توں بعد تہاکوں دریا دی سیر وی کرینے سے، تے میری بیک سائیڈ تے ݙیہدے پئے وے، اے چھوٹے چھوٹے پودے محسوس تھیندے پن، تاں ڄل تے پچھدے سے اے کیا چیز ہے۔ تو دوستو، اے ݙیہدے پئے وے، ساری ٹیم ودی ہے، اے ساری تل ریت ہے، تے اے ماحول دریا دا ہے۔ ݙیہدے پئے وے یکی ریت ہی ریت ہے۔ بندہ پیدل ٹر نہیں سڳدا۔ انہاں واسطے، ساݙے واسطے میرے کوں لڳدے ٹرین ہووے، ٹرین جیڑھی ساکوں چا ونڄے۔ دوستو، اے ݙیہدے پئے وے، اتھاں یعنی کہ پاݨی پہلے آیا ہئی، یا مہینہ پہلے، یا جیویں وی، تھوڑا جیہا اتھوں کھݙے چ پاݨی وی کھڑے تھیا۔ اے ݙیہدے پئے وے ماحول، اے سارا مٹی، ریت ہے، دریا دا ماحول۔ اور اے ݙیہدے پئے وے، اے پلاسٹک دا کور یعنی کہ شاپر چڑھیا پئے، پتہ ہی نہیں کیوں چڑھیا پئے، یا ایندے وچ کوئی پودا کاشت تھیندا پئے، یا ݙیہدے پئے وے ماحول، ݙیہدے پئے وے سارا کور کیتی کھڑے، یعنی کوئی ڈھکی کھڑے، کوئی چیز ہے کاشت تھیندی پئی ہے۔ دوستو، اے دوست ساݙا آندا پئے، پچھدے سے جو اے کیا چیز کاشت تھیندی پئی، جو کیا چیز ہے یا کیویں۔ دوست کوں ملدے سے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ٹھاک ہے؟ اے کیا چیز کاشت تھیندی پئی ہے؟ ہندواݨا ہے؟ یعنی کہ تربوز جیکوں اساں۔ تربوز۔ تے اے کیوں تے ݙتی کھڑے جیڑھے اے تے جا؟ ٹھنڈ دی وجہ توں، سردی دی وجہ۔ سردی دا مسئلہ بݨدا ہے، پودا یعنی کہ اے تھیندا پئے۔ لیٹ توں لیٹ رہتا ہے۔ اچھا۔ کیمرہ مین ادھر ہی ݙکھے تو تربوز میں بالکل چھوٹا پودا ہے، قدرت دا نظام ہے۔ بالکل۔ ݙیہدے پئے وے سئیں۔ چھوٹا ہندواݨا ہے۔ ہندواݨا سرائیکی دا کہنا، تربوز اردو وچ۔ تاں دوستو، پچھدے سے ابو جیڑھی ڄال ہے، اے ڄالیاں۔ میرا مقصد ایک لوٹا ہے، لوٹے جتنی پاݨی کھاد مکس کر تے ایک نیٹرو۔ یعنی نیٹرو کھاد لوٹے وچ مکس کر تے پاݨی نہیں، ڈرمے وچ مکس کر تے ول ہک ہک لوٹا بھی کھݙے دے وچ سٹی۔ کڈھݨا پینا۔ پاݨی۔ اے جیلے کاج بس اٹھا کے وچ۔ حالی کوئی بھی پاݨی ضرورت حالی کوئی پاݨی دی ضرورت نہیں، حالی فی الحال کو اٹھویں، چوتھے، پنجویں صرف سپرے دی ضرورت۔ صرف سپرے، اور صرف اور سپرے بھی تساں کریندے ہوندے؟ او سپرے بھی اساں کیتی کھڑے ہیں۔ دوستو، اے ݙیکھو محنت ہے، تربوز دی محنت۔ تہاکوں جیویں کہ ݙسیندے پئن بھائی جان ہن جو سپرے کریندے تے ہک لوٹا ہوندے، اوں وچ پاݨی پیندے، مکس کر تے کھاد نیٹرو تے وݙے ڈرم وچ ول ہک ہک لوٹا ݙیندن۔ حالی ݙیوݨ دی ضرورت کائنی، کیونکہ حالی دیر ہے۔ اوں توں بعد جیڑھے ویلے اے سارا فصل تیار تھی تاں اے تربوز وی تیار تھی ویسی۔ سردی توں بعد جب سردی ہے، شاید کہ فروری وچ وی پاݨی دی ضرورت ہوسی، تاں پاݨی حالی فی الحال اے سپرے کریندے، پودے کوں سپرے کریندے۔ اور محنت ݙیکھو، کیا محنت ہے دریا دے وچ بالکل۔ اور انہیں دا اتھاں اپݨا گھر ہے، کیمرہ مین تہاکوں گھر ہی ݙکھا ݙیسی۔ تے اے ساری جیڑھے ڈھکے پودے ہن، تے انہیں دی بہت ہی وݙی محنت ہے۔ اور اللہ پاک انہیں دی محنت کوں رنگ لاوے۔ ٹھیک ہے نا؟ اللہ پاک رحمت کرے نا۔ تاں دوستو، اے ݙیکھو، اے پودا وݙا ہے تربوز دا۔ مزید چھوٹا ہے۔ اچھا۔ تاں دوستو، ݙیہدے پئے وے، اے تربوز دا پودا ہے۔ تربوز اساں ہندواݨا سݙیندے ہیں، متیرا سݙیندے ہیں۔ تربوز یعنی کہ اے وݙا سارا پودا۔ پچھے جیڑھے تہاکوں ݙکھایا تے بالکل چھوٹے ہن، اے سردی دی وجہ توں لکائی کھڑن۔ اے یعنی کہ جیڑھے اپݨا اینکوں کاشت کریندے پئے، انہیں ساکوں ݙسیا۔ تے سارا تربوز ہی تربوز ہے، جے تک تہاکوں کیمرے دی نظر ݙکھیندی پئی ہے، تے سارا تربوز ہی ہے۔ اور محنت ہے انہیں دی، دوست دی۔ جیویں کہ دوستو، میں تہاکوں بھائی جان سارے نال کھڑے تے ݙسے نے جو اے اساں کاشت کیتے تے ہندواݨا، متیرا، تربوز، یعنی کہ ہندواݨا سرائیکی اچ، متیرا سرائیکی اچ، تے تربوز اردو اچ آکھیا ویندا۔ اے او پودا ہے تے 2، 2.5 مہینے لڳ ویندے۔ کتنے مہینے؟ جی ہاں، 3 مہینے بعد، 4 مہینے بعد اے تیار ہو۔ 4 مہینے بعد اے تیار ہوسی، ول ساکوں اے دکانیں تے ملسی، بازاراں تے ملسی، منڈیاں تے ملسی، اور محنت تہاݙے سامݨے۔ ٹھیک ہے سر، ساکوں تساں ݙسے وے، بڑی مہربانی سر۔ ٹھیک ہے، اللہ حافظ۔